کن کٹ لاتی۔ کھڑ اوئے، کھڑ، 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 کھڑ۔ رات دا مذاق نہیں بݨاوݨا۔ لتاں دا رکھ۔ پترا۔ لتاں دا رکھ بھیݨ۔ ماں دی بیٹھک وچ متری اوئے۔ گھتݨی ہے۔ اوئے نشیا، میں مک مار تے تیرے چوتری ݙند بھن سٹیساں۔ کھوتی دے پتر۔ پتری ہوندن کتے دا پترا۔ ہک میں اپݨا نہ بھریساں۔ اچھا۔ اے ڳالھ سݨ۔ بیٹھک تے ناں نہیں گھنݨا، اے نامراد کھڑے کتے دا پتر، بیٹھک تے ناں گھنو، پتہ کیا تھئے؟ بیٹھک دے وچ ہک تریخ ایندی بھیݨ پکڑی ڳئی ہے۔ توں کہندا کھڑا یار میں۔ توں ضرور عالم نے بھیݨ دا۔ یار بیٹھک تے ناں نہیں گھنݨا، بس روک ݙتا۔ کھوتی دے پترا، ہک ماری نہ تیکوں میں نروزی آ۔ نہ، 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 لالا نوروزی ہے، کتے دا پتر مر ویسی، لاش ڳچی پئے ویسی۔ او کم نہیں کرݨا، شاباش شعر سݨا۔ ٻیا شعر سݨا بندے دے پتراں والا۔ بھائی جان، شہراں دے وچ شہر ساݙا سوہݨا میانوالی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ کمال ہے۔ شہراں دے وچ شہر ساݙا سوہݨا میانوالی ہے۔ ہائے۔ ہک رن ݙیو، میݙی بیٹھک خالی۔ لالا جی، میں تاں رکے نہ کھڑا۔ کھڑ میں سمجھائی آواں۔ لکھ لعنت اندھی بھونڈڑ دا پوترا۔ ہݨ کیا تھی ڳیا کتے دا پوترا؟ اے پرلا چڑھدے بیٹھک توں، بیٹھک تے ناں نہیں گھنݨا۔ بیٹھک میں ہولے ٻولے سݨ کے دے۔ ہاں۔ اچھا۔ بیٹھک وچ کڈھ سٹ۔ کوئی ڳالھ کائنی بھائی جان۔ باقی جیڑھی بھیݨ پرنا۔ ہاں۔ اتنی دفعہ اس لی بھیݨ پرنا جیڑھی توں آکھ لی ہے۔ اوئے یار میں روکا نا، اوکوں کیا آکھاں، چلو حوالات بند کر، ول ٹھیک ہے۔ ہاں۔ ہاں، یہ ٹھیک ہے۔ تو آکھ دروازہ بند چا کر۔ دروازہ بند رکھ۔ سݨا، او، کا تلکڑی۔ کاں ای سوہݨا۔ اے کیڑھے شعر سݨیندا کھڑے؟ کاں۔ کبوتر ای سوہݨا۔ ہائے، ہائے۔ کاں ای سوہݨا تے کبوتر ای سوہݨا۔ کاں ای سوہݨا تے کبوتر ای سوہݨا۔ کاں ای سوہݨا تے کبوتر ای سوہݨا۔ سوہݨے۔ کاں ای سوہݨا، کبوتر ای سوہݨا۔ کاں ای سوہݨا، کبوتر ای سوہݨا۔ ہاں۔ سوہݨی مینوں لڳدی ہوندی منہ دی لالی اے۔ لالی اے۔ کیڑھی لالی اے؟ پکڑے۔ مرسیں توں، میں تیکوں روکیا تے۔ کتے دا پترا ہݨ بیٹھک آیا ہے۔ میں تاں محسوس کیتا ہے۔ ایݙا وݙا تھی تے حالی محسوس کریندا پئی۔ سمجھا۔ بھیݨ کڈھا سمجھا۔ تھوڑا ہک پرے کر، میں تیکوں شعر سݨاواں۔ کالا چیڑا صاحب، ذرا سٹیج تے پہنچو، کالا چیڑا صاحب۔ یا چھوڑ ہک پرے کر، توں سݨا۔ میں شاعری سݨا۔ توں شعر ٹھیک سݨیسیں، توں ہی تاں دھیاں بھیݨاں والا ہے۔ میں شاعر سلطنت دا، میری شاعری بڑی نرالی ہے۔ اے جی دیکھی تے دیکھ، ہاں۔ کتے والی کار پے ڳئی شعر کوں۔ شکر کر ٻولی پیا نہ تاں لوسی کتا پویا پروں۔ میں شاعر سلطنت دا، میری شاعری بڑی نرالی ہے۔ نرالی ہے۔ اے ول بیٹھک نہیں آئی۔ میں نہیں کیتا یار۔ ایݙے بھی بٹ I. میں شاعر سلطنت دا، میری شاعری بڑی نرالی ہے۔ نرالی ہے۔ نرالی ہے۔ اے۔ شروع کر۔ میں کل ٻیا لکھیساں، اڳلا پاسا ول تے سݨیساں۔ شاباش۔ اور سݨاؤ لالیا۔ ابے جی دا سݨا۔ بھائی جان، امب ای سوہݨا۔ ہاں۔ سبزی منڈی والے۔ امب ای سوہݨا۔ کھجی سوہݨا۔ کھجی سوہݨا۔ سوہݨی مینوں لڳدی ٹالی ہے۔ ہݨ کیا تھی ڳیا کتے دا پوترا؟ ملک ذرا لاویں جتی۔ پورا ݙیویں، پورا ݙیویں۔ بھاویں کیڑھی ہووے۔ ہݨ او بیٹھک دا تالا چاہیے۔ ملنگ والا ٹھیک ہے، کتے دا پوترا، ہولے۔ ایݙے آ۔ اوݙے۔ ایݙے آ، ویسٹ انڈیز دی۔ ہاں، کی ڳالھ ہے؟ کھڑو۔ اے میں نال کریندے کھڑن بدتمیزی۔ ہاں۔ او بھائی یار، تساں تاں میں آرو تلے پچھوں لا لے کھڑے۔ بیٹھن، بیٹھن بھرا، بیٹھن۔ اور سݨاؤ چیڑا صاحب۔ خیر ہے۔ ابے جی دا سݨا۔ الحمدللہ ٹھیک ہے۔ اوئے۔ میرا پیو یاماہا موٹر سائیکل جیڑھا تبدیل ہو ڳئے۔ اوئے، توں اپݨی ماں دا حال سݨا۔ اماں بالکل ٹھیک ہے۔ ول آئی ہے۔ ول تے ڳئی کݙے آئی؟ اڄ تے نہیں ڳئی بنگلہ دیش۔ ہاں، اتھے کیڑھا حج ہے؟ اتھے حج ہوندا ہے۔ کیڑھا؟ اتھے بابے پیٹر شاہ دا دربار ہے۔ ہاں۔ پہلے او دم کریندا ہے۔ ہاں۔ بتی جاوے تے یک دم کریندا ہے۔ چھوٹی بھیݨ دا سݨا۔ ٹھیک ہے۔ جیندے چھی ٻال ہن۔ الحمدللہ راضی ہے۔ ہݨ تاں اوندی شادی کرو۔ بھݨوئیا تیرا پاڳل تھی ڳیا ہے۔ کتھاں ہے؟ فرضی۔ ساݙا اپݨا ہے۔ سرکاری ہے۔ کون اپݨا ہے؟ ہور سݨا۔ خیر ہے۔ ٹھیک ٹھاک ہے۔ الحمدللہ۔ کل چیڑے نوں کہے بندے آکھے کھوتی ٹھڈی ہوندی ہے، اس گھر تے اے سی پٹوا تے کھوتی فٹ کرا ݙتی ہے۔ راتی 10 وڄے کھوتی لیٹ ڳئی، ایندی ماں آہدی پتر بند کر، برف ٹھاندی پئی ہے۔ اے کول کھلا، نالوں کھلا، اینوں پتہ لڳا کھوتی ٹھڈی ہے، اس کھوتی چ قلفی لاوݨی شروع کر ݙتا۔